ماشاءاللہ، لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ الحمد لله الذي جعلنا من آباء الحسين۔ مل کے درود۔ الحمد لله الذي جعلنا من الباقين على مصائب الحسين۔ صلوات۔ الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين۔ محبت بھری صلوات۔ سيد العرب والعجم مكي المدني۔ قيل في شأنه وما أرسلناك إلا رحمة للعالمين۔ پڑھو صلوات۔ الصلاة والسلام على حسن المسموم وعلى حسين الغريب۔ لو جیندیاں بھیݨیں رل ڳئیاں، غریب حسین کوں ہر کوئی یاد آئے، تے دراصل غریب سجاد اے، جیڑھا پاݨی بدلے رہیا رت روندا، کر بھیݨ دے صدمے یاد۔ مرحبا، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ غریب حسین کوں ہر کوئی یاد ہے۔ میں بسم اللہ کراں، غریب حسین کوں ہر کوئی یاد ہے۔ تے دراصل غریب سجاد اے، جیڑھا پاݨی بدلے رہیا رت روندا، کر بھیݨ دے صدمے یاد۔ جیڑھی ول ول پچھدی آئے قید ساݙی دی، تے ہے کتنی ویر میعاد۔ بی بی آہدی میں بھیݨ جو ہاں، تیکوں ݙیکھ گھناں ہک واری ویر۔ بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ اچھا، میں نہ کراں، غریب حسین کوں ہر کوئی آہدا ہے، تے در اصل غریب سجاد اے جیڑھا پاݨی بدلے۔ ریہا رت روندا کر بھیݨ دے صدمے یاد اے، جیڑھی ول ول پچھدی ہئی قید ساݙی دی تے ہے کتنی ویر میعاد اے۔ میں بھیݨ جو ہاں تیکوں ݙیکھ گھناں ہک واری ویر۔ اچھا، میں نہ کراں، میں بسم اللہ کراں۔ غریب حسین کوں ہر کوئی آہدا ہے، تے در اصل غریب سجاد اے جیڑھا پاݨی بدلے۔ ریہا رت روندا کر بھیݨ دے صدمے۔ ماں حسین دی راضی ہے۔ میں بسم اللہ کراں۔ غریب حسین کوں ہر کوئی آہدا ہے، تے در اصل غریب سجاد اے جیڑھا پاݨی بدلے۔ ریہا رت روندا کر بھیݨ دے صدمے۔ کیڑھے صدمے؟ جیڑھی ول ول پچھدی ہئی قید ساݙی دی تے ہے کتنی ویر میعاد اے۔ میں بھیݨ جو ہاں تیکوں ݙیکھ گھناں ہک واری ویر۔ غریب عربی چ آہدے مسافر نوں۔ سفر اوہا اوکھا ہے جے بھیݨیں وی نال ہوون تے ماواں وی نال ہوون۔ ہائے، ہائے، ہائے۔ میں بسم اللہ کراں۔ کیݙا غریب ہے سجاد۔ چلو، ہک ہور ویݨ یاد آ ڳئے۔ میں بسم اللہ کراں۔ غریب حسین کوں ہر کوئی آہدا ہے، تے در اصل غریب سجاد اے جیڑھا پاݨی بدلے۔ ریہا رت روندا کر بھیݨ دے صدمے یاد اے، جیڑھی ول ول پچھدی ہئی قید ساݙی دی تے ہے کتنی ویر میعاد اے۔ میں بھیݨ جو ہاں تیکوں ݙیکھ گھناں ہک واری ویر۔ اچھا، میں بسم اللہ کراں۔ ٻہوں صابر گزرے جڳ دنیا تے، تے سجاد دا صبر کمال اے۔ جئیں ہاشمی ہو کے شام توݨی کیتا سفر شمر دے۔ ماں حسین دی راضی ہونے۔ بہت سوہݨا سݨیا نے۔ میرے حصے دی مجلس ہو ڳئی ہے۔ بہت سوہݨا۔ میں بسم اللہ کراں۔ میں نہ کراں، میں بسم اللہ کراں۔ بس دو لفظ تے ہک ویݨ کریساں۔ میرے محترم ممبر تشریف فرما ہن۔ پنج ہستیاں کائنات اچ ٻہوں رنیاں۔ میں آکھے پنج ہستیاں کائنات اچ ٻہوں رنیاں۔ کون کون؟ پہلی ہستی آدم نبی، جنت دے فراق اچ اتنا روندے ہن جو رخساراں تے ہنجوں دیاں لہراں بݨ ڳئیاں۔ ݙوجھی ہستی یعقوب نبی، یوسف دی جدائی اچ ٻہوں روندے ہن۔ تریجھی ہستی یوسف نبی، قید خانے اچ ایݙا رووے نا جو نال آلے قیدی تنگ آ ڳئے ہن۔ چوتھی ہستی محمد دی کلی دھی۔ او میں بسم اللہ کراں۔ ݙینہہ روویا، رات روویا۔ چلو ایام فاطمیہ میں ہک جملہ آکھ چھوڑاں، ایݙی روندی ہئی محمد دی دھی، مدینے دے در و دیوار ہل ونڄے نا۔ تے اکثر ہک دعا منگدی ہئی، دعا منگدی ہئی، اللہم عجل وفاتی، میݙے اللہ میکوں جلدی موت ݙے۔ میں مسلماناں دے ݙکھاں توں تھک پئی ہاں۔ پنجویں تے آخری ہستی جیڑھی کائنات اچ ٻہوں رنی ہے، او حسین دا مہاری پتر سجاد ہے۔ حسین دا غریب پتر ہے۔ پہلیاں جیڑھیاں چار ہستیاں ٻہوں رنیاں، او پاݨی رنیاں۔ آدم نبی ٻہوں رنا ہے، پاݨی رنا ہے۔ یعقوب نبی ٻہوں رنا ہے، پاݨی رنا ہے۔ یوسف نبی ٻہوں رنا ہے، مگر پاݨی رنا ہے۔ محمد دی کلی دھی ٻہوں رنی ہے، مگر پاݨی رنی ہے۔ سجاد او غریب ہے جیڑھا 40 سال پاݨی نہیں، خون روندا ہا۔ مرحبا، مرحبا۔ 40 سال خون روندا ہا۔ بس مک ڳئی میری مجلس۔ میں ہکا ویݨ کریساں، ماتمیو وطن تے ولے نا، جݙاں وطن تے، تے کوئی شریف جݙاں اجڑ کے وطن تے ولے، وسدے کول آباد ہن تے کجھ ڳلاں پچھدن، توں اجڑا کیویں؟ فلاں ݙکھ کیویں ݙٹھئی؟ فلاں ݙکھ کیویں ݙٹھئی؟ ہک ݙینہہ امام سجاد کولوں ہک مومن آ ٻیٹھا۔ مولا دے زخمی ہتھ چم کے آہدے، مولا میں پچھݨا چاہنداں، سب توں زیادہ ݙکھ کتھے ݙٹھئی؟ امام فرمایا، اکبر دی برچھی پچھ گھن، او ݙکھ میݙے توں نہ پچھ۔ اے مومن آہدا، مولا میݙے رووݨ تے دل ہے، میݙے آنسو آ ویسن، ذریعہ نجات بݨ ویسی۔ مولا ݙساؤ، سب توں زیادہ ݙکھ کیڑھی جاہ تے ݙٹھا نے؟ امام ایݙا رنے، امام فرمایا، نہ پچھ۔ میݙے کول کوئی ہور ݙکھ پچھ گھن۔ اس آکھا، مولا تیکوں اپݨی ݙاݙی دے ݙکھے پاسے دا واسطہ ہے، میکوں ݙسا۔ امام فرمایا، ہکو لفظ ݙسیساں، تیݙی ہائے نکل ویسی۔ امام فرمایا، بازار شام اچ ہک ایہو جہی منزل آئی ہئی۔ بازار شام اچ ہک ایہو جہی منزل آئی ہئی، جتھے نہ میݙی پھوپھی میکوں پہچاݨ سڳدی ہئی، نہ میں سجاد پھوپھی کوں پہچاݨ۔ مرحبا، مرحبا، مرحبا۔ ایہو جہی منزل آئی ہئی، جتھاں نہ میں پھوپھی کوں پہچاݨ سڳدا ہم، جتھاں نہ میݙی پھوپھی میکوں پہچاݨ سڳدی ہئی۔ 40 سال سید سجاد خون رنا۔ پاݨی ݙیکھے نا، رت رووے نا۔ کھاݨا ݙیکھے نا، رت رووے نا۔ ممبر دی عظمت دی قسم ہے، کوئی مومن جو بازار گھن ونڄے ہا، سجاد رش ݙیکھے ہا، خون رووے ہا۔ کہیں مستور دے سر تے چادر ݙیکھے ہا، دعا دے ہتھ بلند کر کے آکھے ہا، شالا نصیب ہووی میݙیاں پھوپھیاں دی اپݨی قسمت۔ اللہ گواہ اے، ہک ویݨ کرے ہا، رو رو کے آکھے ہا، نائی جوڑ بازار تے زینب دا، تے بے وس بازار چ آ ڳئی، اڳوں شام دیاں وسدیاں عورتاں آکھن، او بھیݨ باغی دی۔ مرحبا، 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 میں کائنات قربان کر ݙیواں۔ ہک ݙینہہ ہک مومن کول آ ٻیٹھا، مولا ہݨ تاں نہ رووو۔ سجاد اتنا رنے، فرمائے، یعقوب نبی دا ہک یوسف جدا ہویا ہئی۔ یوسف دی جدائی اچ ایݙا روون ہا جو اکھیں سفید ہو ڳئیاں۔ میں کیویں نہ رواں، میݙے اکھیں دے ݙیہدے میݙے 18 یوسف مارے ڳئے۔ میݙا اکبر مارا، میݙا غازی مارا، میݙا قاسم۔ مرحبا، مرحبا۔ آخری ویݨ۔ 5 محرم نوں زہر ملی ہے۔ زہر ملی ہوئی ہے۔ کہیں کویلے آسمان توں ݙیکھ کے آہدن، میݙے اللہ، اڄ میݙی ہی کوئی زینب جئی بھیݨ ہووے۔ پاسے نالوں آواز ہے، سجاد رو نہیں، میں آئی کھڑی ہاں۔ منبر گواہ ہے۔ جیڑھے ویلے سجاد اے ݙٹھا ہے، فرمائے، باقر لال میݙے کول آ۔ باقر کول آئے، فرمائے، میݙے کول وقت تھوڑا ہے، میں ٹرݨ آلا، میں دنیا چھوڑݨ آلا، میݙیاں وصیتاں سݨ گھن۔ باقر آہدے، بابا کیڑھیاں وصیتاں؟ سجاد آہدن، باقر لال، میکوں غسل آپ ݙیواویں، توں میرے زخماں توں واقف ہے۔ میکوں کفن آپ پواویں، میکوں غسل آپ ݙیواویں۔ باقر آہدے، بابا غسل ہی آپ ݙیویساں، کفن ہی آپ پویساں۔ بابا ہک میری وی من۔ سید آہدے، کیڑھی مناں؟ باقر آہدے، بابا ہݨ دنیا چھوڑݨ آلے ہو، توڑے ہݨ تاں رت نہ روو۔ رت نہ رووݨ دا نام ہے۔ ٻچڑے دی ݙاڑھی چم کے آہدن، رت کیویں روکاں ݙس باقر، بے وس اکھیاں چوں وہندی اے۔ او رت کیویں روکاں ݙس باقر، بے وس اکھیاں چوں وہندی اے۔ سید آہدے، میکوں انج لڳدا اے بدمعاشاں وچ میری ماں پئی اٹھ توں لہندی۔ مرحبا، مرحبا، مرحبا۔ آخری ویݨ، بندہ دنیا توں ٹر ونڄے، کتنے کفن لوڑ ہوندن؟ ݙسو، تساں ݙساؤ۔ ہک کفن لوڑ ہوندے۔ اللہ گواہ ہے، باقر نو کفن پوائے، رنگ تبدیل ہو ڳئے۔ باقر آہدے، بابا میں کفن پوینداں، کفن دا رنگ سرخ ہو ویندے۔ بابا تساں خون نہ روو۔ ٻچڑے دی ݙاڑھی چمی ہے سجاد۔ سید آہدے، باقر لال جے میری منیندا ہے، میکوں کفن ہی نہ پوا۔ جݙاں آکھے میکوں کفن ہی نہ پوا۔ باقر آہدے، بابا کفن نہ پواواں تاں ٻیا کیا پواواں؟ ڳل ٻہیں پا کے آہدن، میکوں کڑیاں پوا میݙا چن ٻچڑا، ایہا ڳالھ تاں دل کوں کھاندی اے۔ میں ملݨا اے بھیݨ سکینہ کوں، میکوں بھیݨ توں شرم جو آندی۔